السلام عليڪم محمد صديق مٺو ارباب بالا موضوع حمد الله جا احسان آهن سڀ حمد شڪر ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو روزي ڏيندڙ روزي ۾ برڪت ڪندڙ مهربان رحم ڪندڙ آهي الله جا احسان آهن، سڀ حمد شڪر ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، روزيء ۾ برڪت ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. الله، الله جي رسول صلي الله عليه وسلم جن تي ايمان آندائون، انهن جي تابعداري ڪيائون، معرفت الاهي. الله حي القيوم مهربان رحمان رحيم آهي. الله جا احسان آهن، سڀ حمد، شڪر، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، روزيء ۾ برڪت ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. بقول علماء انما الاعمال بالنيات، عمل نيڪ صالح ڪيائون، حضور قلب ۽ خلوص عبادت مان فائدو حاصل ڪندا، الله افضل ۽ برتر نيڪ ماڻهن جي مغفرت الله الحي القيوم مهربان الرحمان الرحيم آهي. الله جا احسان آهن، سڀ حمد، شڪر، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، روزيء ۾ برڪت ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. نصيحت حاصل ڪندا تميز ڪندا آهن، انهن تي نعمتون، رحمتون، انهن کي اهنج تڪليفن کان نجات. نصيحت حاصل ڪندا تميز ڪندا آهن، انهن تي نعمتون، رحمتون، انهن کي اهنج تڪليفن کان نجات. الله حي القيوم مهربان الرحمان الرحيم آهي. الله جا احسان آهن، سڀ حمد، شڪر، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، روزيء ۾ برڪت ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. الله رب يا الله رب العالمين دنيا ۽ آخرت ڀلي ڪر. مال دولت گهڻو نيڪ صالح اولاد عطا ڪر. يا الله رب العالمين دنيا ۽ آخرت ڀلي ڪر، مال دولت گهڻو نيڪ و صالح اولاد عطا ڪر، بلند درجات عطا فرما، الله الحي القيوم مھربان الرحمان الرحيم آهي، الله جا احسان آهن، سڀ حمد شڪر ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، روزيء ۾ برڪت ڪندڙ مھربان رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. شيطان جي شر کان وسوسن کان پناهه ڏي مٺوء جون آس اميد پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين. الله الحي القيوم مھربان الرحمٰن الرحيم آهي. الله جا احسان آهن، سڀ حمد، شڪر، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، روزيء ۾ برڪت ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي.